گوادر ءَ پریس کلب ءِ دیما احتجاجی روانک ءَ چہ تران کنان ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ مروچی تیوگی دنیا ءَ منشیات ءِ ہلاف ءَ میان استمانی روچ برجاہ دارگ بوگ ءَ انت۔ اے درگت ءَ آئی ءَ گوشتگ کہ اے یک پندل ءِ تہا بلوچ قوم ءَ منشیات ءِ دلدل ءَ پسینتگ انت۔ ایشی ءِ تباہ کاری ءَ چہ ہچ لوگ نہ رکھتگ۔ منشیات مئے ورناہاں دیمک ءِ وڑا چٹگ ءَ انت ءُ آہانی صلاحیتاں زنگ آلود کنگ ءَ انت۔ منشیات ءِ گرودار کنوکیں ادارہاں انتظامیہ، پولیس ءُ ایجنسی ہوار آں۔ بھتہ خوری ءَ ملوث آں۔ آ منشیات بہا کنوکاں سپورٹ کناں ءُ آہاں محفوظیں راہ دیاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ ہمک کنڈ منشیات ءَ چہ نہ رکھتگ، ہرچ دمگ ءَ منشیات چاکلیٹ ءُ پودنی ءِ وڑا بہا بوگ ءَ انت۔ منشیات ءِ شپکی ءَ انتظامیہ ءُ پولیس ہوار آں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ منشیات ءِ ہلاف روانک کشگ ءِ واستہ مارا گوشاں این او سی بزورے، جبکہ منشیات ءِ شپکی ءِ واستہ چی این او سی ءِ ضرورت نہ کپیت۔ انتظامیہ ادا زمینانی بندر بانڈ کنگ ءَ مصروف انت۔ مئے وائس چیئرمین ماجد جوہر بے بنیں بہتام ءِ سرا پابند سلاسل کنگ بوتگ، شہ ابید آئی ءِ حوصلہ بلند آں۔ انشاءاللہ باز عنقریب سرخرو بیت۔ عید ءَ پد ما ماجد جوہر ءِ رہائی ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ سیرت النبی چوک ءَ مزنیں اجتماعی جوڑ کنیں ءُ اے موہ ءَ مولانا ہدایت الرحمان ءَ ہوار مرکزی ترجمان حفیظ قیاضی، نسیم نوشیروانی ءُ بابر شہزاد ہم خطاب کتگ۔ وش نیوز، گوادر۔